خوش یون بون ویسی میون دل بر آونی تھر تھر چھم مر بہ شاید شرم جگرس راونی واد کورمت یاد چھوئنا ساد کوتا زونتس واد کورمت یاد چھوئنا ساد کوتا زونتس آد نئی اد کون تھوت میون دل سنبھلاوتے یار اک ارمان رودم اشکو پہچانس پرچھو بوزت رز پان کھولن آوز نفسان میون گل وچت بلبل چ توشان اک اکس روشت ونان گل وچت بلبل چ توشان اک اکس روشت ونان میانی یارو چانی باغک رود میں گلزار چھاونی ژھائے رودک ضائع کورتس کوچہ مٹھی مائی میون ژھائے رودک ضائع کورتس کوچہ مٹھی مائی میون تیل چہ فیری نا مے ونتم یل میں مچ تل ساونی سوئی میں روٹھم آش میں تم سن ست میں اسم یت تلس سوئی میں روٹھم آش میں تم سن ست میں اسم یت تلس ون تہ رسلیو کس چ روشک ون کمو ون ناونی تھر تھر چھم مر بہ شاید شرم جگرس تراونی